بسم الله الرحمن الرحيم. المرتبة الثانية الثلاثية المزيدة، وهي 12 بابا، أحدها أفعل يفعل، نحو أكرم يكرم، وأحب يحب، وأوجب يوجب، وكذا أيسر ييسر، أصله ييسر، وأقام يقيم، أصلهما أقوم يقيم، وكذا أراب يريب، وأهدى يهدي، وأروى يروي، وكذا أحيا يحيي، وأوصى يوصي، وكذا أودى يودي. ئىككىنچى مەرتىبە سۇلاسىي مەزىدتۇر. ئۇ سۇلاسىي مەزىد 12 بابتۇر. 12 بابنىڭكى بىرىنچىسى ئەپئەلە يۇپئىلۇدۇر. ئەكرەمە يۇكرىمۇغا ۋە ئەھەببە يۇھىببۇ، ئەۋجەبە يۇجىبۇ ئوخشاش. شۇنىڭغا ئوخشاشتۇر، ئەيسەرە يۇسىرۇ. بۇ يۇسىرۇنىڭ ئەسلى يۇيسىرۇدۇر. ۋە ئەقامە يۇقىمۇغا ئوخشاشتۇر. ئۇ ئەقامە يۇقىمۇنىڭكى ئەسلىسى ئەقۋەمە يۇقىمۇدۇر. ۋە شۇنىڭغا ئوخشاشتۇر، ئەرابە يۇرىبۇ. ۋە ئەھدا يۇھدىغا ئوخشاش. ئەھدا يۇھدى ۋە ئەرۋا يۇرۋىغا ئوخشاشتۇر. ۋە شۇنىڭغا ئوخشاشتۇر، ئەھيا يۇھيى ۋە ئەۋسا يۇسى ئوخشاشتۇر. ۋە شۇنىڭغا ئوخشاشتۇر، ئەيدا يۇدى دەيدۇ. المرتبة الثانية الثلاثية المزيدة. ئىككىنچى مەرتىبە سۇلاسىي مەزىدتۇر دەيدۇ ئەمدى. يەنى ئىككىنچى دەرىجىدە تۇرىدىغان مانا پېئىللار نېمىكەن؟ ئۈچ ھەرپلىك بولۇپ، يەنى ئۈچ ھەرپتىن زىيادە بولغان پېئىللار دەيدۇ ئەمدى. بىز ئەمدى مانا مۆزى دېگەن كىتابنى ئوقۇۋاتىمىز. مۆزى دېگەن كىتابنى ئوقۇۋاتقاندىن كېيىن، بىز ئەمدى مۆزىنىڭكى ئۆزىنى بۇ ئادەمنىڭكى دېيىشىچە تۆت بابقا، مۆزى دېگەن كىتاب تۆت باب بىلەن چوڭ باب ئەمدى. تۆت بابقا نېمە قىلغان؟ بۆلۈنگەن. تۆت باب بىلەن تۈگەيدۇ بۇنىڭ ئىچىدىكى گەپ، سەرپكە ئائىت بولغان، مۆزىگە ئائىت بولغان گەپ دېدى. ئەمدى بۇ تۆت بابنىڭكى ئۆزىنى، مانا بۇ ئادەم مانا تۆت مەرتىبىگە مانا بۆلۈنىدۇ دېدى ئەمدى. تۆت مەرتىبىگە بۆلۈنگەندىن كېيىن، بۇ يەردە ھېلىقى، بۇ ھېلىقى تۆت باب بولۇپ، تۆت بابنىڭكى بىرىنچىسى نېمىتى؟ بۇ بىرىنچى پەسىل، يەنى پېئىل قانداق بولۇشىدىن قەتئىينەزەر يەتتە تۈردىن خالىي بولمايدۇ دېگەنتى، ئۇ تۆت بابنىڭكى بىرىنچىسى، مانا ئۇ بىرىنچى پەسىل ئۇ تۈگىدى. ئىككىنچى پەسىل، مانا بۇ مۇھەققىق ئالىملار، مانا مۇھەققىق ئالىملار قاتارغا ئالغان، يەنى بىر نەرسە تىككە چىقىرىپ ئوقۇيدىغان، مانا ئالىملار مانا قاتارغا ئالغان پېئىللەرنىڭكى قۇرۇلمىلىرىنىڭكى بابلىرى. يەنى پېئىللەرنى قۇرۇپ چىقىدىغان بابلار. يەنى ئەرەب تىلىدىكى پېئىللار بار. شۇ پېئىللارنىڭكى مانا نېمىلىرى بار؟ قۇرۇلمىلىرى بار. يەنى شەكىللىرى. شۇ شەكىللىرىنىڭكى مانا نېمىلىرى، بابلىرى. يەنى فورمىلىرى. مانا ئۇ قانچە دېگەن؟ 22 باب بولىدۇ دېگەن. يەنى مۇھەققىق ئالىملار قاتارغا ئالغان شۇ پېئىللارنىڭكى بابلىرىنىڭكى ئۆزى 22 باب بولىدىكەن. ئەمدى مۇھەققىق ئالىم ئەمەس ئالىملارنىڭكى ئۆزى بەزەنلىرى ئۇنى تۆۋەن ياكى ئوشۇق دېيىشىمۇ مۇمكىن دېگەن گەپ بولىدۇ ئەمدى. ئەمدى ئۇنداق بولغاندىن كېيىن بۇ ھېلىقى 22 بابنىڭكى ئۆزى تۆت مەرتىبە بولىدۇ دېگەن. تۆت مەرتىبىنىڭكى بىرىنچى ئۈچ ھەرپلىك بولىدىغان پېئىللار. يەنى ئەرەب تىلىدا ئۈچ ھەرپلىك بولىدىغان پېئىللارنىڭكى ئۆزى بىرىنچى دەرىجىدە تۇرىدىغان پېئىل. بۇ دەرىجە جەھەتتە ئۇ مانا ئالتە باب بولىدۇ، بۇ ئۈچ ھەرپلىك بولىدىغان پېئىللارنىڭكى ئۆزىنىڭكى بابلىرى، يەنى فورمىلىرى قانچە بولىدۇ؟ ئالتە باب بولىدۇ. پەئەلە يەپئىلۇ، پەئەلە يەپئۇلۇ، پەئەلە يەپئەلۇ، پەئىلە يەپئەلۇ، پەئىلە يەپئىلۇ، پەئۇلە يەپئۇلۇ. مانا مۇشۇ ئالتە باب، يەنى ئۈچ ھەرپلىك پېئىل بولۇپ قالسا، ھەر قانداق ۋاقىتىمىزدا ئەرەب تىلىدا مۇشۇ ئالتە كاتېگورىيەنىڭكى، يەنى جىجىقنىڭكى ئىچىگە كىرمەيچە بولمايدۇ. شۇ ئالتە بابقا قايسى كىرگەن بولسا، شۇنى بىلىش ئەڭ مۇھىم. بۇنى ئوقۇشنى قانداق ئوقۇيمىز دېسە، بىز بۇنى قىياس قىلغىلى بولمايدۇ. بۇنى پەقەت شۇ ئەرەب تىلىدىن، ئەرەبلەردىن، ئاغزىدىن ياكى قۇرئان، ھەدىسنىڭكى ئۆزىدىن، بۇنىڭدىن ئاڭلاپ ئاندىن كېيىن بىلىمىز. شۇنىڭدەك، يەنە بەزى ھېلىقى نېمىلەردە بار، سەرپ كىتابلاردا بار. مەسىلەن، بىرىنچى باب تولىراق ما مەزمۇندىكى پېئىللار كېلىدۇ. ئىككىنچى باب ئا مەزمۇندا، ئۈچىنچى باب ما مەزمۇندا دەيدىغان. بۇ بىر نېمە ئۇ؟ يەنى تەخمىن. تەخمىن ئاشتاق كېلىدۇ. ئەمدى تەخمىن ئاشتاق كەلگەندىن كېيىن، مانا ھەر قانداق بىر ئۈچ ھەرپ پېئىل بولىدىكەن، مۇشۇ ئالتە خىل مانا كاتېگورىيە، يەنى ئاشۇ فورمۇلىنىڭكى ئۆزىدە بولىدىكەن. بىز يۇقىرىدا مانا مۇشۇ ئالتە خىل بابنىڭكى، ئۈچ ھەرپ بولۇپ، ئالتە خىل بابنىڭ قايسى بابتا بولسۇن، بۇ ئەرەبلەرنىڭكى ئاغزى چىققان شۇ پېئىللارنىڭكى ئىچىدىكى ئەڭ بىرىنچى دەرىجىلىك نېمە ئىكەن؟ پېئىللاركەن. بۇنىڭ ئالدىغا ئۆتىدىغان پېئىلچۇ يوق. بۇ قانچە ئىدى؟ ئالتە ئىدى. بۇ ئالدىنقى دەرسىمىزدە بۇ تۈگىدى. ئەمدى بىز ئەمدى شۇ 22 بابنىڭكى، مانا ئالتىسى بىرىنچى دەرىجىلىك پېئىللار بولغان بولدى. ئەمدى ئىككىنچى دەرىجىلىك پېئىلغا كەلدۇق. ئىككىنچى دەرىجىدە، بىرىنچىدىن ئىككىنچى دەرىجىدە تۇرىدىغان پېئىل. بۇ ئىككىنچى دەرىجىدە تۇرىدىغان پېئىل نېمە بولسا، ئىككىنچى دەرىجىدە تۇرىدىغان پېئىلنىڭكى ئۆزى ئۈچ دانە ھەرپ. لېكىن ئەسلى ئۈچ دانە، ئۈچ دانە، ئەمما مەلۇم بىر سەۋەبنىڭكى جەھىتىدىن ئۇنىڭغا يا بىر، يا ئىككى، يا ئۈچ ھەرپ نېمە قىلىپ قويىمىز؟ قوشۇپ قويىمىز. بۇ قوشۇپ قويۇشتا ئەسلى ئۇنىڭكى سۇلاسى مۇجەررەتنىڭكى ئۈچ ھەرپ بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇنىڭ مەنىسى بىر خىل. ئەمدى بۇنى تۆت ھەرپلىك، يا بەش ھەرپلىك، يا ئالتە ھەرپلىك مۇنداق قىلىشتىكى سەۋەب ئۈچ ھەرپتىن ئەسلى بولغاندىن كېيىن، ئۇنىڭدا مەلۇم بىر مەنى بار. مەلۇم بىر مەنى بولغاندىن كېيىن، شۇ مەنىنى ئىپادىلەش ئۈچۈن شۇ ئۈچ ھەرپنى تۆت ھەرپ يا بەش ھەرپ، ئالتە ھەرپ قىلىمىز. بۇ، ئاشۇ دېيىلگەن، ئاشۇ لۇغەت كىتابلىرىدىن بۇنى نېمە قىلىدۇ، بىلگىلى بولىدۇ، ھەم ئەرەبلەرنىڭكى ئىشلىتىۋاتقان تىللاردىن. مەسىلەن، قۇرئانى كەرىم، ھەدىسى رەسۇلۇللا، مەسىلەن، جاھىلىيەت دەۋرىدىكى مانا بۇ يەنە شائىرلارنىڭكى شېئىرى ۋە شۇ ئىسلام دىنى بارلىققا كېلىشنىڭكى ئالدى، كەينىدىكى، يەنى كەينىدىكى شۇ دەۋرلەرنىڭكى ئۆزى ئۆتكەن نېمىلەر بار؟ شائىرلار بار. ناھايىتى مەشھۇر. شۇ شائىرلارنىڭكى شېئىر كىتابلىرى ۋە شېئىر دىۋانىلىرىدىن نېمە قىلغىلى بولىدۇ؟ قىلىدۇ. مەسىلەن، ساھابىلەرنىڭكى دەۋرىدىكى ھەسسان ئىبن سابىت ۋە ئۇنىڭدىن باشقا خەنسا دەيدىغان ئاشۇنداق نېمىلەر بار، شائىر ساھابىلەر بار. ئۇنىڭدىن كېيىن مۇتەنەببى دەيمىز، ئۇنىڭدىن كېيىن ماقامات ھەرىرى دەيمىز. ئۇنىڭدىن كېيىن ھېلىقى ھەر خىل نېمىلەر بار، شائىرلار بار. شۇ شائىرنىڭكى شېئىرىدىن نېمە قىلىدۇ، ئۇنى ئۇققىلى بولىدۇ. ئەمدى ئىككىنچى دەرىجىدە تۇرىدىغان پېئىل نېمە ئىكەن؟ ئۈچ ھەرپلىك بولۇپ، سۇلاسى دېگەن. ئۇ ئۈچ ھەرپتىن نېمە ئۇ؟ ئوشۇق. ئەسلى ئۈچ ھەرپ. ئۇنىڭكى ئۈچ ھەرپتىن زىيادە بولۇپ، تۆت ھەرپ، بەش ھەرپ بولۇشنىڭكى سەۋەب مەلۇم. شۇ زىيادە قىلىشنىڭكى ئۇ سەۋەبى گەپ قىلغان ئادەم ئۆزى بىلىدۇ. يەنى ئاشۇ دەۋاتقان ئادەم. مانا بۇنى نېمە دەيمىز ئۇنى؟ سۇلاسى مەزىد دەيمىز. يەنى ئۈچ ھەرپلىكى مەلۇم مەقسەتنىڭ جەھىتىدىن ئۈچ ھەرپكە يەنە ئوشۇق يا بىر ھەرپنى يا ئىككى ھەرپنى، ئۈچ ھەرپنى ئاشۇقچە قوشۇپ قويغان. بۇ نېمە بولىدۇ؟ سۇلاسى مەزىد بولىدۇ. مانا بۇ سۇلاسى مەزىد، مانا مەزىد ئەسلى سۇلاسى، ئەمما مەلۇم بىر مەنىنىڭ جەھىتىدىن ئوشۇق قىلىنغان بولغاندىكىن، ئوشۇق قىلغان بىر ئىككى يا ئۈچ ھەرپ. بۇنى نېمە دەيمىز؟ سۇلاسى دەيمىز. ئەسلىدە ئۈچ ھەرپ بولغان بولغاندىكىن. مانا بۇ سۇلاسى مەزىد قانچە ئىكەن؟ بۇ سۇلاسى مەزىدنىڭ ئىچى 12 بابكەن. مانا بۇ 12 بابنىڭكى ئۆزى ئىككىنچى دەرىجىدە تۇرىدىغان نېمە ئىكەن ئۇ؟ پېئىللاركەن. ئەسلى ئۈچ ھەرپ بولغاندىكىن، ئەسلى ئەرەب تىلىدا ھەر قانداق ۋاقىتنىڭ ئۆزىدە ئەرەب تىلىنىڭكى لۇغەت سۆز قۇرۇلمىسى، يەنى يەككە يېگانە بۇ ئۈچ ھەرپنى تەركىب تاپىدۇ، پا ۋە لام. بۇ دەرسنىڭ ئالدىنقى قەدىمىدە دېدۇق. ئەمما ئۇنىڭدىن ئوشۇق قېلىشى يەنە مەلۇم بىر سەۋەب بولىدۇ. مانا بۇ قانچە باب بولىدىكەن؟ ئىككىنچى دەرىجىدە تۇرىدىغان بۇ سۇلاسى مەزىد، بۇ 12 باب بولىدىكەن. مانا 12 بابنىڭكى بىرىنچىسى ئەپئەلە يۇپئىلۇدۇر. يەنى ئەپئەلە يۇپئىلۇ. ئەسلى بۇ نېمە ئۇ؟ بولمىسا پەئەلە يەپئىلۇ. ئەمدى پەئەلە يەپئىلۇ ۋەزنىگە كەلگەن ۋاقتىمىزدا شۇ پېئىلنىڭكى ئۆزى ئۇ بىر مەنىنى بىلدۈرىدۇ. بۇنى ئەپئەلە يۇپئىلۇ بارغا چۈشۈرگەن ۋاقتىمىزدا ئۇ يەنە بىر مەنىنى بىلدۈرىدۇ. شۇ يەنە بىر مەنىنى بىلدۈرسۇن دەپ، يا مۇتەئەددى، ياكى باشقا ئايلاندى، يا كۆپ دېگەن مەنىنى بىلدۈرسۇن دەپ، ئاندىن كېيىن ئۇنىڭكى بېشىغا ھەمزە مۇنقەتى بولغان، مانا ئە دېگەن ھەمزە نېمە قىلىپ قويىدىغان گەپ، ئۇ يەرگە ئوشۇق ئەكىپ قويىدىغان گەپ. مانا ئەپئەلە يۇپئىلۇ. مەسىلەن، ئەكرەمە يۇكرىمۇ ئوخشاش. مانا ئەكرەمە يۇكرىمۇ دېسەك، ئەپئەلە يۇپئىلۇ ۋەزنىگە نېمە قىلدى؟ چۈشتى. ئەسلى بۇ سۇلاسى مۇجەررەد بولغان ۋاقىتتا نېمە ئىدى؟ كەرۇمە يەكرۇمۇ. مانا كەرۇمە يۇكرىمۇ نېمە بولدى؟ ئۇلۇغ بولدى. مانا زەيد ئاخۇن ئۇلۇغ بولدى، پالان ئادەم ئۇلۇغ بولدى، ما ئادەم ئۇلۇغ دېسەك، ئۇ چاغ بىر مەنە بولدى، لازىم بولدى. ئەمدى بۇنى ئەمدى ئۇنىڭكى كەرۇمەنىڭ بېشىغا ئەنى ئەكەلگەندىن كېيىن بىر ھەرپنى ئوشۇق قىلىپ قويدۇق. ئوشۇق قىلىش مەقسەت بار. بۇ يەنە ئوشۇق، يەنى نېمە بولدى؟ ئۇ چاغنىڭ كۆزىدە ئۇلۇغ بولدى دېسەك، ئۆزلۈكىدىن بولدى دېگەن گەپ. ئەكرەمە نېمە قىلدى؟ ئۇلۇغلىدى، ھۆرمەتلىدى دېگەن مەنىدە. يەنى ما ئادەم ئا ئادەمنى نېمە قىپتۇ؟ ھۆرمەتلەپتۇ دېگەن مەقسەت بىلدۈرۈش ئۈچۈن شۇ ئۇ كەرۇمەنىڭ بېشىغا ئەنى نېمە قىلدى؟ ئەكەلدى. بولمىسا ئۈچ ھەرپ. ئۈچ ھەرپنىڭ بېشىغا، يەنى بىر ھەرپنى زىيادە قىلىشتىكى مەقسەت، ئۇ لازىم بولغان پېئىلنىڭكى ئۆزىنى مۇتەئەددىگە نېمە قىلىش؟ ئايلاندۇرۇش. مانا ئەكرەمە يۇكرىمۇ دېسەك، ئەپئەلە يۇپئىلۇ ۋەزنىگە چۈشتى. بۇنىڭكى يەنە قانچە دانە مەسدەر كېلىدۇ بۇنىڭكى نېمىسىدە؟ بۇنىڭكى بۇ ھېلىقى چوڭ تۈرلەشنىڭكى نېمىسىدە؟ بۇنى ئىسىم زامان، ئىسىم ئالەت كەلمەيدۇ. ھەم ئىسىم مەپئۇل، ئىسىم، ھېلىقى ئىسىم ماكان ۋە ئىسىم زاماننىڭكى نېمىسى ئىسىم مەپئۇلغا ئوخشايدۇ. بۇنىڭكى ئۇ نېمىسى كەلمەيدۇ، ھەم ئىسىم تەپزىل كەلمەيدۇ. شۇنىڭ بىلەن بۇ قانچە بولدى ئەمدى؟ ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ ئىسىم ئالەت، ئىسىم تەپزىل، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ كەلمىگەندىن كېيىن، شۇنىڭ بىلەن 12، 15نى ئېلىۋالساق، يا 13 ياكى 10 دانە كەپ قالىدۇ. بۇنىڭ سىيغە مۇبالىغە يوق. شۇڭا ئەپئەلە يۇپئىلۇ. ئەپئەلە يۇپئىلۇ ئىپئالەن. مانا بۇ ۋەزنى. ئىپئالەن، ئىسىم پائىل پەھۇۋە مۇپئىلۇن. ئىسىم مەپئۇل ۋەزاكە مۇپئەلۇن. مانا بۇ ئىسىم پائىل ۋە ئىسىم مەپئۇلنىڭكى ئىككىسىدىكى ئوتتۇرا پەرق. مۇپئىلۇن دەيمىز. ئىسىم پائىلدا ئاخىرقى ھەرپنىڭكى ئالدى زىر ئوقۇلىدۇ. مۇفئىلۇن دەپ. ئىسىم مەپئۇل ئۈچۈن ئاخىرقى ھەرپنىڭكى ئالدى زىبەر ئوقۇلىدۇ. مۇفئەلۇن. بولمىسا ھەممە جەھەتتە يېزىلىش جەھەتتە ئوخشاپ كېتىدۇ. مانا بۇ نېمە بولدى؟ مانا بەش بولدى. ئەمما بۇنىڭكى سىيغە مۇبالىغە چىقمايدۇ. سۇلاسى مۇجەررەد چىققان بىلەن. ئاندىن كېيىن بۇنىڭكى پېئلى جەھەت لەم يۇپئىل. لا يۇپئىلۇ نېمە؟ ئەپئىل. ئىپئىل دېمەيمىز، ئەپئىل دەيمىز. بۇ ئەپئىل دېگەندىن كېيىن ئەپئىل بولىدۇ. ئەپئىل لىيۇپئىل. جەھەت نېمە؟ ئەمر باغلام. لا تۇپئىل. مانا مەپئىلۇن ئىسىم زامان، ئىسىم ماكان. ئۇلۇغلايدىغان جاي. ئۇلۇغ بولغان جاي ياكى ئۇلۇغلايدىغان جاي. بۇ 10، نېمە بولدى؟ 11 بولدى. ئەمدى بۇنىڭكى ئىسىم ئالەت بىلەن بۇ ئىسىم تەپزىل كەلمەيدۇ. بۇ ئىسىم تەپزىلنى چىقىرىش ئۈچۈن، بۇ ھېلىقى نەھۋىينىڭكى قائىدىسى بار. ئىسىم تەپزىلنى چىقىرىش ئۈچۈن شۇ پېئىلنىڭكى مەسدىرىنى ئەكىلىپ، ئىكرامە دېگەن مەسدىرىنى ئەكىلىپ، مەسىلەن، ئىسىم تەپزىل چىقارماقچى بولساق، ئۇنىڭغا كەسرەت يا ھېلىقى ئىشتات، قاتتىقلىق دېگەن مەنىنى، كەسرەت دېگەن مەنىنى بىلدۈرۈپ، ئۇنىڭدىن ئاندىن كېيىن ئىسىم تەپزىل ئەكىلىپ، ئۇنىڭ مەسدىرىنى ئەكىلىپ، ھېلىقى نەسب ئوقۇپ، ئاندىن كېيىن بۇ ئىسىم تەپزىل چىقىدۇ. بۇ نېمە؟ ئاندىن بولغاندىن كېيىن بۇنىڭدا مەسدەر مىمى ھەم كەلمەيدۇ. ئاندىن بولغاندىن كېيىن بۇنىڭدا قانچە بولىدىكەن؟ مانا 11. پېئىل ئەكرەمە، يۇكرىمۇ، ئىكرامەن، مۇكرىمۇن، مۇكرەمۇن. لەم يۇكرىم، لا يۇكرىمۇ، ئەكرىم، لىيۇكرىم، لا تۇكرىم. لا تۇكرىم بولدىما؟ مۇكرىمۇن، ئىسىم زامان ۋە ئىسىم ماكان. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئىسىم زامان، ئىسىم ماكان، مۇكرەمۇن، ئىسىم مەپئۇلغا ئوخشايدۇ. ئوخشىغاندىن كېيىن شۇنىڭ بىلەن بۇ نېمە بولدى؟ 11 دانە سىيغە بولدى. بۇنىڭدا سۇلاسى مۇجەررەتتىكى ھېلىقى سىيغە مۇبالىغە، ئۇ چىقمايدۇ، پەئئالۇن، ئۇنى چىقارغىلى بولمايدۇ. ھەم ئىسىم نېمە؟ ئۇنىڭدىن كېيىن ئىسىم ئالەت، ئىسىم تەپزىل، مەسدەر مىمى. تۆت دانە نەرسە چىقمىغاندىن كېيىن، ئاۋۇ سۇلاسى مۇجەررەتتە 15 دانە بولاتتى، مانىڭدا 11 دانىنى سىيغىنى نېمە قىلىمىز؟ چىقىرىمىز. ئەمدى بۇنىڭدا مانا ئەكرەمە يۇكرىمۇ دېدۇق. ئەكرەمەنىمۇ ئاشۇ 192 سىيغىنىڭ ھەممىسى نېمە قىلىدۇ؟ چىقىدۇ. مەلۇم مەجھۇل بولۇپ. ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئەكرەمە، ئەكرەما، ئەكرەمۇ، ئەپئەلە، ئەپئەلا، ئەپئەلۇ. ئاشتاق ئوقۇيمىز. ئەپئەلەت، مەسىلەن، ئەكرەمەت، ئەكرەمەتا، ئەكرەمنە. ئاشتاق دەپ، ئەكرەمتە، ئەكرەمتۇما، ئەكرەمتۇم، ئەكرەتى، ئەكرەمتى، ئەكرەمتۇما، ئەكرەمتۇننە دەيمىز. ئۇنىڭ مەجھۇلىچۇ؟ ئەكرەمە بولغان ئۇكرىمە. ئۇپئىلە ۋەزنىگە چۈشىدۇ. بۇ ھەممىسى ئاشۇ بېشىنى پەش، ئۇنىڭكى ئاخىرقى ھەرپنىڭكى ئالدىنى زىرلا ئوقۇساق، ئۇ چاغدا مەجھۇل بولىدۇ. ئەكرەمە ئەمەسمۇ؟ ئۇكرىمە دەيمىز مەجھۇلدا. ئۇ كاپنى زىر، يەنى ئۇنىڭ چاتاقى يوق. رە دەپ ئوقۇيدۇ، مانا مەجھۇل رى. ئۇكرىمە. ئاخىرى زىبەر ئوقۇيمىز، ئۇنى ئۇكرىمۇ، ئۇكرىمۇ، ئۇكرىمەت دەپ ئاشۇنداق ئوقۇيۋېرىمىز. يەنى يۇكرىمۇ دېگەن ۋاقىت يۈزىدە يەنە ئوخشاش. يۇكرىمۇ. بۇ مەجھۇل مەلۇمنىڭكى ئوتتۇرىسىدىكى پەرق، يۇكرىمۇدا ئۇنىڭكى ئاخىرقى ھەرپنىڭكى، ھېلىقى ئالدىدىكى ھەرپنىڭكى ئۆزى مەلۇمدا زىر ئوقۇيمىز. يۇكرىمۇ بولىدۇ، يەنى يۇكرىمۇ، ئۇلۇغلىدى. يۇكرەمۇ بولغان ۋاقىت ئۆزىدە ئاخىرقى ھەرپنىڭ ئالدى نېمە ئوقۇلىدۇ؟ زىبەر ئوقۇلىدۇ مەجھۇلدا. ھېچقانداق ئۆزگىرىش بولمايدۇ، پەقەت ئاخىرقى ھەرپنىڭ ئالدى زىبەر، نېمە ئوقۇيمىز؟ زىبەر ئوقۇيمىز، يۇكرەمۇ دەپ. يۇكرىمۇ بولسا ئۇلۇغلايدۇ. زەيدۇن ئاخۇن ئەمر ئاخۇننى دېگەن گەپ. يۇكرەمۇ بولسا نېمە؟ ئۇلۇغلىنىدۇ دېگەن گەپ بولىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەنە نېمە دەپ ئوقۇدۇق؟ ئەنە يۇكرەمۇ دەپ ئوقۇيمىز. ئەمدى بۇ ئەپئەلە يۇپئىلۇ بابىنىڭ كۆپىنچىسى بۇ يەردە نېمە كېلىدۇ؟ پېئىل مۇتەئەددى. پېئىل مۇتەئەددى بولۇپ كېلىدۇ بولغاننىڭكى كۆپىنچىسى. چۈنكى بۇنىڭدا پائىل ۋە مەپئۇل كېلىدۇ. ئەكرەمە زەيدۇن ئەمرەن. ئۇلۇغلىدى زەيد كىمنى؟ ئەمر ئاخۇننى. پېئىلى لازىمدا كەرۇمە زەيدۇن. زەيد ئۇلۇغ بولدى. يەنى ئۇلۇغ بوپتۇ دەيدۇ، ئۇنىڭ بىر ئېھتىياجى يوق. بۇنىڭكى ئىسىم پائىل، ئىسىم مەپئۇل ئەنە سۇلاس مۇجەررەد ئوخشاش. بۇنىڭدىمۇ مۇئەننەس، مۇزەككەر ئۈچ، مۇزەككەرمۇ ھەم ئۈچ بولىدۇ. شۇنىڭ بىلەن ئىسىم پائىل، ئىسىم مەپئۇل ئالتىدىن، ئالتىدىن بولىدۇ. مۇكرىمۇن، مۇكرىمان، مۇكرىمۇنە. مۇكرىمەتۇن، مۇكرىمەتان، مۇكرىماتۇن. ئەمدى بۇ ئىسىم پائىلنىڭكى ئاخىرقى ھەرپنىڭكى ئالدى. ئەمدى بۇ ھېلىقى ئىسىم پائىل قىلىش ئۈچۈن تۆۋەندە قائىدە دەيدۇ. ئاشۇ مۇزارىنىڭكى، ھەر مۇزارىئەتنىڭكى ئورنىغا مىمنى ئەكەلسەك بولىدۇ. يۇكرىمۇنىڭ ئۆزى مىمنى ئەكىرىپ مۇك دېسەك، ئىسىم پائىلدا ئاخىرقى ھەرپنىڭكى ئالدىدىكى ھەرپنى زىر ئوقۇساق ئىسىم پائىل بولىدۇ. مۇكرىمۇن يەنى. ئىسىم مەپئۇلچۇ؟ ئاشۇ ئىسىم پائىلغا ئوخشاش. ئەمما ئوخشىمايدىغان يېرى ئاخىرقى ھەرپنىڭكى ئالدى بولغان رانىڭكى ياكى ئەيننىڭكى ئۆزىنى نېمە ئوقۇيمىز؟ زىبەر ئوقۇيمىز، مۇكرەمۇن. شۇنىڭ بىلەن بۇ مۇزەككەر ئۈچ، مۇئەننەس ئۈچ، ئالتە بولىدۇ. بۇنىڭدا ئالتە، يەنى ئالتە، ئالتە، 12 مەپئۇل، ئىسىم پائىل ھەر ئىككىلىسى. شۇنىڭ بىلەن پېئىلى جەھەت ھەممىسى يۇقىرىقىغا شۇ مۇزارى ئوخشايدۇ ئەمدى. لەم يۇكرىم. ئەنە جەزم ئوقۇيمىز. لەم يۇكرىما، لەم يۇكرىمۇ. نۇننى تۇتاشتۇرۇۋاتىمىز تەسنىيە بىلەن جەمئىيدە. بۇ ئوخشايدۇ. مەجھۇلما يۇكرەمۇغا ئوخشاش. ئاشۇنداق قىلىمىز. ئەمدى نەھىيسىدىكى، نەپىيسىدىكى لا يۇكرىمۇ. بۇ ما شۇ يۇكرىمۇنىڭ بېشىغا لانى ئەكەلسەكلا ئوخشاش. ئەمدى ئەمر نېمە؟ ئەكرىم. بۇ ئەكرىمنى تۇكرىمۇدىن نېمە ئالىمىز؟ ئەمر ئالىمىز. ئىككى ئەمەل بىلەن. بۇ سۇلاس مۇجەررەد ئوخشىمايدۇ. ئوخشىمىغاندىن كېيىن، بۇنىڭدىمۇ يەنە شۇ ئەۋۋالقى ئەمەلدە ھېلىقى تانىڭ ئۆزىنى تاشلىۋاتىمىز بىرىنچى ئەمەلدە. تاشلىۋاتقاندىن كېيىن ئۇنى يەنە قارىساق، ئۇ ھېلىقى تۇك بولغان كاپنىڭ ئۆزى نېمە ئۇ؟ بۇ ساكىن. ساكىننى تەس بولغاندىن كېيىن، بۇ قايسى بابتىن؟ سۇلاسى مەزىدنىڭكى ئەپئەلە يۇپئىلۇ بابىدىن. مۇشۇ پېئىللارنىڭ ئىچىدىن پەقەت ئەپئەلە يۇپئىلۇ بابىدا كەلگەن ئەمرنىڭكى ھەمزىسى مۇتلەقا مۇنقەتى دەيمىز. ھەمزە مۇنقەتى دەيمىز. قالغان پېئىللاردا بۇ نېمە بولىدۇ؟ ۋەسلى بولىدۇ. شۇنىڭ بۇنىڭكى بېشىغا ئەپئەلە يۇپئىلۇ بابىدىن بولغاندىن كېيىن بۇنىڭ بېشىغا ھەمزە مۇنقەتى بولغان ئەنى ئەكېلىمىز. ئەكرىمۇ بولامدا ئىككىنچى ئەمەلدە، يەنى ئۇ ئانىڭكى ئاخىرىنى قارىساق، ئاخىرى نېمە بولدى؟ ساكىن بولدى، ھەرپ سەھىھ بولدى، ئۇنى ساكىن قىلدۇق، شۇڭا ئەكرىم بولدى. بۇ ئىش تۈگەيدۇ. ئەمدى لىيۇكرىم، لا تۇكرىم، نەھى، مۇكرەمۇن، ئىسىم زامان ئىسىم ماكان، بۇنىڭ بىلەن نېمە قىلدى؟ تۈگىدى. ئەمدى بۇنىڭكى ئاشۇ، مەسىلەن، مۇشۇ ئىسىم ھالەتنىڭكى ئۈچ، ئاۋۇ ئىسىم تەپزىلنىڭكى مانا ئالتە، ئۈچ، توققۇز. توققۇز دانە ئاشۇ سىيغىنىڭكى ئۆزىنى 192دىن ئېلىۋاتساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە 180 نېمە قاپ قالىدۇ؟ 183 قاپ قالىدۇ. شۇنى چىقارساق نېمە ئۇ؟ توغرىچۇ بولىدۇ. ئەمدى بۇ مانا مۇشۇنىڭغا ئوخشاش چىقىرىمىز. بۇنىڭ سىيغىسى ئوخشاش، مۇشۇ قېلىپ ئەمدى، قېلىپ ئۇقتۇق. بۇ ئەپئەلە يۇپئىلۇ بابىنىڭكى ئەكرەمە يۇكرىمۇ، بۇ نېمىنىڭكى بولغاننىڭكى مىسالى بۇ؟ سەھىھ بولغاننىڭكى مىسالى. ئىككىنچىسى ئەھەببە يۇھىببۇ. مانا ئەھەببە يۇھىببۇ. مانا ئەھەببە ياخشى كۆردى دېگەن گەپ. ھەببە، سۇلاسى مۇجەررەتتە بولسا نېمە بولدى؟ ياخشى كۆرۈلدى. ياخشى كۆرۈپ قالدى دېگەن گەپ. ياخشى كۆرۈلدى دېگەن. ئەھەببە ياخشى كۆرۈلدى دەيمىز. ما ئەھەببە يۇھىببۇ ياخشى كۆردى. مەسىلەن، ئەھەببە زەيدۇن ئەمرەن. زەيد ئەمر ئاخۇننى ياخشى كۆردى. ئەمر ئاخۇننى دەيمىز شۇڭا. مەپئۇل كېلىدۇ. شۇڭا مۇتەئەددى شۇ. بۇ ئەھەببە يۇھىببۇ ئەپئەلە بابى، يۇپئىلۇ بابىنىڭكى نېمە بولغاننىڭ مىسالى بۇ؟ بۇ مۇزائەپ سۇلاسىينىڭكى مەزىد بولغاننىڭ نېمىسى ئۇ؟ مىسالى. مانا ئەھەببەنىڭكى ئەسلى ئەھبەبە. شۇنداقمۇ ئەمدى يۇھبىبۇ بولىدۇ. ئەھەببە يۇھىببۇ ياخشى كۆردى ئۇ ئەر كىشى، ياخشى كۆردى ئۇ ئەر كىشى. ئىھبابەن، ئىپئالەن. مۇھىببۇن، مۇھىببۇن دەيمىز ئىسىم پائىلدا، ئىسىم مەپئۇل مۇھەببۇن. ئەمدى ئەسلى ئىسىم پائىلنىڭكى ئەسلى نېمە؟ مۇھبىبۇن. مۇھبىبۇن، مۇھبىبۇن بولغاندىن كېيىن، بانىڭكى زىرنى ھاغا بارغاندىن كېيىن، مۇھىب بولغاندىن كېيىن، ئىككى ساكىن بىر يەرگە كەلدى دەپ، شۇڭا ئاۋۇ بانىڭكى ئىچىگە بانى نېمە قىلىۋاتىمىز؟ كىرگۈزۈۋاتىمىز، شۇڭا مۇھىببۇن بولىدۇ. ئەمدى مۇھەببۇن دېيىشىمىز، ئەسلىسى بۇ نېمە؟ مۇپئەلۇن ۋەزنىگە بىنائەن بولغاندىن كېيىن مۇھبەبۇن. شۇنداقمۇ ئەمدى مۇھبەبۇن بولغاندىن كېيىن مۇپئەلۇن، مۇھبەبۇن. ئاندىن كېيىن مۇھبەبۇن بولغاندىن كېيىن مۇھبەبۇن. بانىڭكى زىبىرنى ئالدىغا بارىمىز، مۇھەب بولدى، بانى ئىچىگە تىقىۋاتساق، شۇڭا مۇھەببۇن بولغان بولىدۇ. ئەمدى بۇنىڭكى يەنە شۇ 90، يەنى شۇ قالغان 180 نەچچىسىگە ھەممىنى مۇشۇنىڭغا ئوخشاش، شۇ ئەكرەم يۇقۇرۇمغا ئوخشاش قىلىمىز. لەم يۇھىببە، لا يۇھىببۇ ئەھىببەنى. ئەكرىم دەيتتۇق يا، ئەكرىم دېگەندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەھىببە بولىدۇ. ئەھىببەنى تۇھىببۇدىن ئالىمىز. تۇھىببۇنى ئالغان تانى تاشلىۋاتقاندىن كېيىن، ھا دېگەن نېمە بولدى ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ ئەھبىب. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ، ئۇنىڭ باشلاشتىكى ئۆزى، ئۇ يەردە تەس بولدى، ساكىن بولغاندىكىن مۇقەددەر. ئۇ چاغدا ھەمزە مۇنقەتىئىنى ئەكىلىپ، ئەپئەل يۇپئىلۇ بابىدىن بولغان ئەھىب. بۇ بولدى. بۇ ھېلىقى مۇدغەم بولغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ھېلىقى سۇلاسى مۇجەررەد بولمىغاندىن كېيىن ئۇ چاغ ئەھىببە دەيمىز، ئەھىببە بولىدۇ. تۇھىببۇدىن ئالغاندىن كېيىن بۇنىڭ ئەمرى ئەھىببە كېلىدۇ. ئەھىببە، ئەھىببا، ئەھىببۇ، ئەھىببى، ئەھىببا، ئەھبىبنە دەپ تۈرلەيمىز. شۇنىڭغا ئوخشاش ۋە ئەۋجەبە يۇجىبۇ ئوخشاشتۇر. مانا بۇ ھېلىقى ئەكرەمە يۇكرىمۇ، بۇ ھېلىقى ئەپئەلە يۇپئىلۇ بابىنىڭكى نېمىسىنىڭكى مىسالى بۇ. بۇ ھېلىقى مىسال بولغاندىكى نېمىسى ئۇ مىسالى. مانا ئەۋجەبە يۇجىبۇ دېسەك، ئەسلى نېمە بۇ؟ ۋەجەبە يەجىبۇ بولغاندىن كېيىن بۇ ۋا دېگەن پانىڭ باراۋىرى كەلگەندىن كېيىن مىسال بولدى. بۇنىڭكى مىسالمۇ، ئەجۋەبمۇ، ناقىسمۇ، بۇنى سۇلاسى مۇجەررەد ياندۇرۇپ تۇرۇپ، ئاندىن كېيىن بۇنى ئوقۇيمىز. ما ھېلىقى سۇلاسى مەزىد ۋاقىتتا ئوقۇلۇنمايدۇ بۇنى. شۇڭا بۇ سۇلاسى مەزىد ياندۇرۇپ، مەسىلەن، ئەۋجەبەنىڭ ئەسلىسى نېمىتى؟ سۇلاسى مۇجەررەد كېلىشى ۋەجەبە. ۋەجەبە ۋانى پەئەلە ۋەزنى كەلدى، ئاندىن كېيىن بۇ ۋا دېگەن پانىڭ باراۋىرى كەلگەندىن كېيىن مىسال بولدى دەيمىز. شۇڭا بۇ نېمىنىڭ مىسالى؟ مىسال بولغاندىن كېيىن مىسالىچۇ بولىدۇ. مانا ئەۋجەبە يۇجىبۇ ئىجاب قىلدى. يەنى بىر ئادەم ما ئىشنى قىلىشقا گەدەنىگە نېمە قىلدى؟ ئاتتى دېگەن گەپ. قىلمىساڭ بولماي مەجبۇر بولدى دېگەن گەپ. مانا ئەۋجەبەللاھۇ، ئاللا تائالا مانا ما ئىشنى، ناماز ئوقۇشنى بەندىلەرگە نېمە قىلدى دەيمىز؟ ئىجاب قىلدى دەيمىز. ئىجاب قىلدى دېگەن گەپ، قىلمىسا قەتئىي بولمايدىغان، يەنى مەجبۇر قىلدى، يەنى پەرز قىلدى دېگەن مەنىدە. مانا ئەۋجەبە يۇجىبۇ، ئىجابەن. ئەسلى ئىجابەن بولىدۇ. ئىجابەن، ۋاجىپ قىلماق. ۋەزاكە مۇجىبۇن. مانا مۇجىبۇن ئىسىم پائىل مۇپئىلۇن. ۋەزاكە مۇجەبۇن ئىسىم مەپئۇل بولىدۇ. لەم يۇجىب، لا يۇجىبۇ، ئەۋجىب. يەنى ئەۋجىب دەيمىز ئەمر. ئەمدى لا تۇجىب. مەۋجىبۇن ياكى مەۋجەبۇن ئىسىم ماكان. بۇ بۇنداقچۇ كېلىدۇ. شۇنىڭغا ئوخشاش ئەيسەرە يۇسىرۇ. مانا بۇ ئەپئەلە يۇپئىلۇ بابىنىڭكى، مانا مىسال بولغاننىڭكى يايى بولغان مىسال. ما يۇقىرىدىكى مىسالنىڭكى ۋاۋى بولغان مىسال. مىسال ۋاۋى دەيمىز، مانا نېمە دەيمىز ئۇنى؟ مىسال يايى. چۈنكى يا پانىڭ باراۋىرى كەلگەندىكىن. ئەيسەرە يۇسىرۇ نېمە قىلدى؟ ئاسان قىلدى. يەسۇرە يەيسۇرۇ بولسا ئاسان بولدى يەنى. بۇ ئىش ئاسان بولۇپ كەتتى يا دەيمىز. ئەيسەرە نېمە بولدى؟ ئاسان قىلدى. يەنى بىر ئادەم، يەنە بىر ئادەم ئىش بولغان ئاسان بىر ئىشنى مۇنداق قىلىپ بېرىپ ئاسان قىلىۋەتتى دەيمىزغۇ ئەمدى. ھە، شۇ. شۇ مۇتەئەددى. مانا ئەيسەرە دېگەن ئاسان قىلدى، يۇسىرۇ ئاسان قىلىدۇ، ئىسارەن. نېمە قىلماق؟ ئاسانچۇ قىلماق. ئىپئالەن يەنى. ئاشۇ ۋەزنگە چۈشۈرىمىز، ئىپئال. پەۋە مۇسىرۇن، ئاسان قىلغۇچى. ۋەزاكە مۇسەرۇن نېمە؟ ئاسان قىلىنغۇچى دېگەن گەپ. شۇ مۇسىر ئاسان قىلغۇچى دېگەن گەپ. يەنى باي ئادەم نېمە دەيدۇ؟ دىنىمىزدا مۇسىر دەيدۇ. ئاسان قىلغۇچى. يەنى ھەممە ئىش ئۇ ئادەم پۇل بولغاندىكىن ئاسان بولىدۇ-دە، ئەمدى شۇ باي دەيمىز. لەم يۇسىر، لا يۇسىرۇ، ئەيسىر. يەنى ئەپئىل دېگەندەك. ليۇسىر، لا تۇسىر دەيمىز. بۇ يۇسىرۇنىڭ ئەسلىسى يۇيسىرۇ. چۈنكى ئەيسەرە يايى بولغاندىن كېيىن ئەسلى يۇيسىرۇ. يۇيسىرۇ بولغاندىن كېيىن ئاۋۇ يانىڭكى ئالدى، يەنە زىبەر، نېمە، پەش. پەش يا ۋاغا مۇناسىپ دەپ، يانى ۋاغا قىلىپ قويۇۋاتىمىز، يۇسىرۇ بولىدۇ. مانا ئاقامە يۇقىمۇغا ئوخشاشتۇر. مانا ئاقامە يۇقىمۇ بۇ ئەپئەلە يۇپئىلۇ بابىنىڭكى نېمە بولغاننىڭ مىسالى ئىكەن؟ بۇ ئەجۋەب بولغاننىڭ مىسالى. شۇنداقمۇ؟ ئەجۋەب بولغان مىسال. بۇ ئەجۋەب بولۇشتا قامە يەقۇمۇ. مانا قامە يەقۇمۇ دەپ بار سۇلاسى مۇجەررەد ياندۇرغان ۋاقتىمىزدا پەئەلە. ئەسلى نېمە؟ قەۋەمە. قەمە بولغاندا ۋاۋ ئەينىڭ باراۋىرى كەلسە نېمە بولدى؟ ئەجۋەب بولدى. مانا ئەجۋەب بولدى، يەنى ھەرپى ئىللەت. ئەقامە نېمە قىلدى؟ قامە يەقۇمۇ تۇردى. ئۆزلۈكىدىن تۇردى دېگەن گەپ. ئەقامە نېمە قىلدى؟ تۇرغۇزدى. يەنى بىر نەرسە مۇنداق يېتىپ قالسا، مۇنداق قوپۇپ تۇرغانلىقىنىڭ ئۆزىنى ئەرەب تىلىدا دەيدۇ، ئەقامە دەيدۇ. نامازنى نېمە قىلىڭلار؟ تۇرغۇزۇڭلار دېگەن گەپ. بىز ئەمدى ئۇيغۇرچىلاپ ناماز ئوقۇڭلار دەپ تەرجىمە قىلىمىز. لېكىن ئەرەبچە تىلدا نېمە دەيدۇ ئۇنى؟ بۇ ساللۇ دېگەن گەپ بىلەن، نېمە؟ ئەقىمۇس سالاتە، ئەقىمۇ دېگەننىڭ پەرقى بار. ناماز ئوقۇڭلار، قانداق ئوقۇساڭ مەيلى دېگەن گەپ. ئەقىمۇ شۇ قۇرئانى كەرىمدە ساللۇ دەپ كەلمەيدۇ. قۇرئانى كەرىم كۆپىنچە يەردە ئەقىمۇس سالاتە دەپ كېلىدۇ. نېمىشقا؟ نامازنى تۇرغۇزۇڭلار دېگەن گەپ. ناماز دېگەن بىر نەرسە بار. شۇ نەرسىنىڭكى، مەسىلەن، پەرزى بار، شەرتى بار، ۋاجىپ بار، سۈننەت بار، مۇستەھەپ بار. ئۇنى قىلمايدىغان نېمىلىرى بار، ھارام بولغان ئىشلىرى بار. مانا شۇنى ئەينەن ئاشتاقچە تۇرغۇزۇپ قىلىڭلار دېگەن گەپ بولىدۇ. مانا تۇرغۇزۇڭلار دېگەن گەپ مۇنداق. مەسىلەن، ئۆينى ياساڭلار دېگەن گەپ مۇنداق قىلىپ قويۇڭ دېگەن ئەمەس. ئۆينىڭ پۈتۈن نەرسە-كېرەكنى ھەممىنى چوڭ، تولۇق شەكىلدە مۇنداق ئۆيدەك قىلىڭلار دېگەن گەپ بولىدۇ. شۇڭا تەپسىردە ئاشتاقچە تەپسىرلەيدۇ. مانا ئەقامە يۇقىمۇ دېسە تۇرغۇزدى، ئۇ كىشى يۇقىمۇ تۇرغۇزىدۇ. ئىقامەتەن، تۇرغۇزماق. مانا بۇ ئەپئەلە يۇپئىلۇ بابىنىڭكى، بۇ ھېلىقى مەسدەرنىڭكى ئۆزى ئەسلى ئىپئالەن كېلىشى كېرەك. ئىپئالەن كەلمەي، بۇ ئەجۋەب بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ ئىپئالەتەن دەپ كېلىدۇ. ئىقامەتەن، ئىپالەتەن دەپ كېلىدۇ. ئىپالەتەن دەپ كەلگەندىن كېيىن بۇ مۇنداق كېلىدۇ ئەمدى. ئىپالەتەن دەپ كەلگەندىن كېيىن، مەسىلەن، مانا بۇ ھېلىقى ئىپالەن بولىدۇ يا، ئىپالەن، ئەپئەلە يوق، ئىپالەن بولغاندىن كېيىن، بۇ ئەسلى ئىپالەن. ئەسلىدە ئەقامە بولغاندىن كېيىن بۇنىڭغا ئاساسەن نېمە كېلىشى كېرەك؟ مەسدەر ئىقۋامەن. مانا ئىقۋامەن دەپ كېلىشى كېرەك. لېكىن ئىقۋامەن دەپ كەلمەيدۇ. ئىقامەتەن دەپ كېلىدۇ. ئىقامەتەن. ئەسلى بۇنىڭكى قۇرئانى كەرىم ھەدىستە كېلىشتە، ئەنە ئىقامەتەن. مانا بۇ ۋاي، مەن خاتا يېزىپ قويدۇم. مانا ئىقامەتەن. بۇ ئىقامەتەن بولغاندىن كېيىن بۇ ئىپاتەن بولىدۇ. ئىپاتەن. بۇ ئەسلى مەسدەر، بۇنىڭكى نېمىسى؟ ئىقامەن. بۇ ئىقامەن بولغاندىن كېيىن ئىپائەن. ئىپائەتەن، ھە، ئىپائەتەن بولىدىكەن، ئىپائەتەن. بۇ ئىپائەتەن. ئەسلى ئىپائەتەن. بۇ ئىقامەتەن دەپ كېلىدۇ. چۈنكى بۇ ئىقامەننىڭكى، ئىقامەتەن ئەسلى ئىقۋامەن بولدىما؟ ئىقۋامەن بولغاندىن كېيىن، ئۇ چاغنىڭكى ئۆزىدە ئىقۋامەن بولغاندىن كېيىن، بۇ ئەرەبلەرنىڭكى مۇشۇنداق بىر ئادىتى بار. ئىقۋامەن بولغاندىن كېيىن، ما يەردىكى ئەسلى قەلب قىلماسلىقى كېرەك. بىز شۇنداق قائىدە چىقىرىمىز. ما ۋانىڭكى زىبىرنىڭ ئۆزىنى ما قاپقا يۆتكەنگە كېلىپ ئىقاۋ بولىدۇ. بۇ يەردە ئىككى ساكىن جەمئىي كەلگەندىن كېيىن بىرنى تاشلىۋاتىمىز، ما ئېلىپنى ما تاشلىۋاتىمىز. ئۇ چاغنىڭ ئۆزىدە ما يانىڭكى ئۆزىنى ياكى يانى تاشلىۋاتىمىز. ئۇ چاغدا ما ئېلىپنى ئەكېلىمىز. ئىقامەن بولامدا، ئىقامەن بولغاندىن كېيىن، ما يەردە ما تانىڭكى ئۆزى چۈشۈپ كەتكەن تاۋاتىغۇ، ئىقامەن بولغاندىن كېيىن. ما چۈشۈپ كەتكەن ۋانىڭكى ئۆزىنى ما تاغا تېگىشتۈرىمىز. تاغا تېگىشتۈرگەندىن كېيىن بۇ نېمە بولىدۇ ئاندىن كېيىن؟ ئىقامەتەن بولىدۇ. ما تانىڭكى ئۆزى ما يەردە چۈشۈپ كەتكەن ۋاۋا. شۇ ۋادىن تېگىشتۈرۈپ ئەكەلگەن. شۇڭا بۇنى نېمە دەيمىز ئۇنى؟ ئىقامەتەن دەيمىز. بۇ پەقەت ئەپئەلە يۇپئىلۇ بابىنىڭكى، ئاشۇ ئەجۋەب بولغانلارنىڭكى مەسدىرى ئاشۇنداقچۇ كېلىدۇ. بۇ قائىدە ئاشۇ. ئەمدى ئەقىم، يەنى ئەقىمۇ دەپ كېلىدۇ قۇرئانى كەرىمدە ئەمرەنى. لىيۇقىم، لا تۇقىم. ماقامۇن، مۇقامۇن دەپ كېلىدۇ. ئەمدى ئەقامە يۇقىمۇنىڭ ئەسلىسى ئەقۋەمە يۇقىمۇ. بۇ قانداق قىلىپ ئەقامە بولۇپ قالىدۇ دېسە، ئەپئەلە ۋەزنىگە ئەسلى شۇ توغرا، ئەنە. ئەقۋەمە بولغاندىن كېيىن ۋانىڭكى ئالدى مانا ساكىن بولدى، ۋانىڭكى ھەرىكىتىنى قاپ قىلىۋاتىدۇ، ئەقەۋمە بولدى، ۋانى ئېلىپ قەلب قىلدۇق، نېمە بولىدۇ؟ ئەقامە بولىدۇ. ئەمدى يۇقۋىمۇ بولىدۇ. يۇقۋىمۇ بولغاندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە ۋاغا زىر ئېغىر دەپ، ئۇ زىرنىڭ ئۆزىنى قاپقا بېرىمىز، يۇقىۋمۇ بولىدۇ، زىرغا يا مۇناسىپ دەپ، ۋانى ياغا تېگىشتۈرۈۋاتىمىز، شۇنىڭ بىلەن نېمە بولىدۇ؟ يۇقىمۇ بولىدۇ. شۇنىڭغا ئوخشاشتۇر، ئەرابا يۇرىبۇ. مانا بۇ ئەرابا يۇرىبۇ ئەپئەلە يۇپئىلۇ بابىنىڭكى نېمە بولغاننىڭكى مىسالى بۇ؟ بۇ ئەجۋەب يائى بولغاننىڭ مىسالى. مانا ئەرابا يۇرىبۇ، رابا يەرىبۇ دەيدۇ. رەيبەتەن دەپ كېلىدۇ. شەك قىلدى دېگەن گەپ. ئەرابا يۇرىبۇ شەك قىلغۇزدى دېگەن گەپ. لا رەيبە پى دەيدۇ قۇرئانى كەرىمدە. يەنى ئۇنىڭدا ھېچقانداق شەك يوقتۇر. قۇرئانى كەرىم ھېچقانداق شەك يوق دېگەن گەپ. بۇ سۇلاسى مۇجەررەدنىڭ نېمىسى. ئەمدى ئەرابا يۇرىبۇ ئىرابەتەن دەپ كېلىدۇ، شەك قىلدۇردى دېگەن گەپ. بۇ ئەجۋەبنىڭكى يائى بولغان. بۇنىڭكى يەنە مەسدىرى نېمە كېلىدۇ؟ ئىرابەتەن. ئىقامەتەن دەك. يەنە ئەسلىسى ئىريابەن. ئاشۇ يەردە يانى تاشلىۋېتىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە، ئېلىپنى قاپقا بېرىپ، قاپنىڭ ئالدىغا، ئاندىكى چۈشۈپ كەتكەن يانىڭ ئۆزىنى تاغا تېگىشتۈرۈپلا ئىرابەتەن دەپ كېلىدۇ. شۇڭا ئاشۇ يەردە ئىقامەتەن تانىڭكى ئۆزى ئارىزى بولغاندىكىن، شۇڭا بەزى يەردە تا چۈشۈپ كېتىدۇ. ئەرەب تىلىدا. مەسدەردە تا چۈشۈپ كېتىدىغان ئىش بار. ئەسلى ئىقامەتەن دەپ كېلىش، بەزى يەردە تا چۈشۈپ ئىقامەن دەپمۇ كېلىپ قالىدۇ. شۇڭا ھەدىسنىڭ ئۆزىدە ئىقامەت، بۇنيەل ئىسلام ئەلا خەمسى شاھادەت ئەن لا ئىلاھە ئىلlalلا ۋە ئىقامىس سالا دەيدۇ. ئىقامەتىس سالا ئەسلى. ئۇنداق دەپ كەلمەي، تانى چۈشۈرۈۋېتىپ، ئىقامىس سالا دەپمۇ كېلىدىغان ئادەتچۇ بار. ئەمدى ئەرابا يۇرىبۇ ئىرابەتەن. فەھۇۋە مۇرىبۇن. شەك قىلغۇزۇچى، ۋەزاكە مۇرابۇن. ئەز مۇريەبۇن، ئەنە مۇرابۇن دەيمىز. مۇقامۇن دېگەندەك، مۇقىمۇن، مۇقامۇن دەپ كېلىدىيان. ئەنە لەم يۇرىب، لا يۇرىبۇ، ئەرىب، ئەقىم دېگەندەك، لىيۇرىب، لا تۇرىب، مۇرابۇن. بۇ ئىسىم زامان، ئىسىم ماكان. ۋە ئەھدا يۇھدى ئوخشاش. مانا بۇ ئەھدا يۇھدى دېگەن ئەپئەلە يۇپئىلۇ بابىنىڭكى نېمە بولغاننىڭكى مىسالى بۇ. مانا ناقىس بولغاننىڭكى نېمىسى ئۇ مىسالى. ئەھدا يۇھدى ئەسلى نېمە ئۇ؟ ھەدىيە يەھدا، يەنى ھىدايەت تاپتى دېگەن مەنىدە. ئەھدا يۇھدى ھىدايەت قىلدى. ھىدايەت تاپسا، ئۇ ئىشى لازىم، يەنى. ئەھدا دېگەن ھىدايەت قىلدى دېگەن بىر ئادەم ئىككىنچى ئادەمنى قانداق بىر ئىش بىلەن يا قولدا يېتىلەپ، باشلاپ قويدى بىر يولغا، يولغا مۇنداق ئېزىپ كەتكەن بولسا، يولىڭىز ماۋۇ دەپ تۈپتۈز يولغا مۇنداق باشلاپ قويدى دېگەن مەنىدە. ئەھدا يۇھدى ھىدايەت قىلدى. يەنى ھىدايەت قىلدى دېگەن باشلىدى. توغرا يولغا باشلىدى، ما ئادەم توغرا يولغا باشلايدۇ دېگەن گەپ. مانا بۇ ئەپئەلە يۇپئىلۇ بابىغا ئوخشاش يەنە 11 دانە سىيغىنى ئاشتاق چىقىرىمىز. بۇ ئەھدا يۇھدى. ئەسلى نېمە ئۇ؟ ئەھدەيە. يۇھدىيۇ. بۇنىڭكى مەسدىرى ئىھدائەن كېلىدۇ. شۇنداقمۇ؟ ئىھدائەن. ئەسلى ئىھدائەن. ئەسلى ئىھدايەن. يانىڭكى ئۆزى تەرەپتە كەلدى دەپ، بۇ تەرەپتە كەلگەن يانىڭ ئۆزىنى ھەمزىگە قەلب قىلىۋاتىمىز. شۇ ئىھدائەن كېلىدۇ. يەنى دېمەك، بۇ ئەپئەلە يۇپئىلۇ بابىدا كەلگەن ھەر قانداق ناقىس پېئىلنىڭكى مەسدىرى، ئۇنىڭكى ئاخىرى ھەمزە كېلىدۇ. ھەمزە مەمدۇد. يەنى ئىھدائەن دەپ كېلىدۇ. فەھۇۋە مۇھدىن. مانا مۇپئىلۇن. شۇنداقمۇ ئەمدى؟ ئەسلى مۇھدىيۇن يەنى. فەھۇۋە مۇھدىن ئىسىم پائىل ھىدايەت قىلغۇچى. ۋەزاكە نېمە؟ مۇھدەن. ھىدايەت قىلىنغۇچى. مۇپئەلۇن يەنى. ئەسلى مۇھدەيۇن. مۇھدەيۇن بولىدۇ. لەم يۇھدى. يانى تاشلىۋاتىمىز ئۇنىڭدا. لا يۇھدى. ئانىڭدا يا بار. ئەھدى. يا يوق. لىيۇھدى، لا تۇھدى. مۇھدەن. ئىسىم زامان، ئىسىم ماكان. شۇنىڭ 11 دانە بۇ بولدى. ئەمدى بۇنىمۇ ئاشۇ يۇقىرىقىدەك ئەكرەمە يۇكرىمغا ئوخشاش، يەنە ئاشۇنداق سىيغىنى نېمە قىلىمىز؟ تۈرلەيمىز. ھەممىسى ئوخشايدۇ. ئەمدى ئەرۋا يۇرۋىغا ئوخشاش. مانا بۇ ئەرۋا يۇرۋى بۇ بابنىڭكى نېمە بولغاننىڭ مىسالى بۇ، مۇلتەۋى بولغاننىڭكى، لەپىپ بولغاننىڭكى نېمىسى ئۇ؟ مىسالى. مانا ئەرۋا يۇرۋى دېگەن، راۋا يەرۋى دېگەن گەپ. شۇنداقمۇ ئەمدى؟ راۋا يەرۋى دېگەن گەپ، رەۋيە يەرۋا. ياكى بۇنداق بولغاندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە رەۋەيە بولغاندىن كېيىن، ئەين بىلەن لامنىڭ بارابىر كەلسە، بىز بۇنى نېمە دەيتتۇق ئۇنى؟ لەپىپ دەيدۇ. بۇ لەپىپنىڭكى نېمىسى ئۇ؟ مىسالى. مانا ئەرۋا يۇرۋى قان دۇدى. ئەسلى رەۋيە يەرۋا بولسا، راۋا يەرۋى رىۋايەتەن. بۇ نېمە قىلدى؟ رىۋايەت قىلدى دېگەن دېدۇق. رەۋيە يەرۋا بولسا، ئۇ چاغ سۇ قاندى دېگەن گەپ. ئەرۋا يۇرۋى نېمە قىلدى؟ سۇ قاندۇردى دېگەن گەپ. ئۇسساپ كەتسە، سۇ بېرىپ، بۇ ئادەم سۇ قاندۇرغاننىڭ ئۆزىنى رەۋا يۈرىدۇ. بۇنىڭكى يەنە مەسدىرى ئاش ئەھدا يۇھدىغا ئوخشايدۇ، ئەمما تۈرلەش جەھەتتە. مانا ئىرۋائەن دەيمىز. تامام ئىرۋائەن. ئىھدائەن دېگەندەك. ئۇنىڭكى ئىسىم پائىل مۇرۋىن. پەھۋە مۇرۋىن. سۇ قاندۇرغۇچى، مۇرۋەن سۇ قاندۇرغۇچى دېگەن گەپ. لەم يۇرۋى، لا يۇرۋى، ئەرۋى. ئەپئىلەن. ئەپئىل ۋەزنىگە كېلىدۇ بۇنىڭكى ئەمرى. ئاندىن كېيىن لىيۇرۋى، لا تۇرۋى، مۇرۋەن. بۇ ئىسىم زامان، ئىسىم ماكان. شۇنىڭغا ئوخشاشتۇر، ئەھيا يۇھيى. مانا بۇ ئەھيا يۇھيى دېگەن، بۇ ئەپئەلە يۇپئىلۇ بابىنىڭكى نېمە بولغاننىڭكى؟ مانا لەبىب بولغاننىڭكى نېمىسى ئۇ؟ مىسالى. لەبىبنىڭكى يايى بولغان مىسال. ماۋۇ يۇقىرىقى لەبىبنىڭ ۋايى بولغاننىڭ مىسالى ئىكەن. مانا ئەھيا. مانا ئەھيا دېدى يەنە. ئەھيا يۇھيى، ھەييە يەھيا دېگەنتۇق يا، ھايات، تىرىلدى دەپ. ئەھيا يۇھيى بولسا تىرىلدۈردى. شۇنداقمۇ تىرىلدۈردى، بىر ئادەم جان بېرىپ ھەرىكەتلەندۈردى دېگەن گەپ. ئەھيا يۇھيى ئىھيائەن. بۇ ھېلىقى ئەھيانىڭكى ئۆزىنى، ئەرۋا، ئەھدانىڭكى تۈرلەشنىڭ ئۆزىدە ھەممىسى ئوخشايدۇ. مەسىلەن، ئەھيا، ئەھيايا. شۇنداقمۇ ئەھيا، ئەھيايا، ئەھياۋ. ئەھيەت. ئەھيەتا، ئەھيەينە. ئەھيەيتە، ئەھيەيتۇما، ئەھيەيتۇم. يەنى ئەھيەيتە، ئەھيەيتۇما، ئەھيەيتۇننە دەيمىز. بۇنىڭكى مەجھۇلى يەنى ئۇھدىيە، ئۇرۋىيە، ئۇھيىيە. شۇنداقمۇ ئۇھيىيە. بۇنى ھەممىسى يۇھيا. يەھيا، يۇھيى دەيمىز، يەنى يۇھيى ۋە يۇمىت. نېمە قىلىدۇ ئاللا تائالا؟ جان بېرىدۇ، تىرىلدۈرىدۇ دېگەن گەپ. بۇنىڭكى مازى مەلۇم، يەنى يۇھيى. بۇنىڭ مەجھۇلى قانداق؟ يۇھيا، يۇپئەلۇ ئەسلى. شۇنداقمۇ ئەمدى يۇھيا؟ يەنى يۇھيى، يۇھيايا، يۇھيى، يۇھيايا، يۇھيەۋنە. يۇپئەلۇنە بولىدۇ. يۇپئىلۇنە. يۇكرىمۇنە، يۇھيۇنە، يۇھيۇنە. يۇھيۇنە بولىدۇ يەنى. يۇھيۇنە. بۇ ئاشۇنداق قاراپ تۈرلىۋالساق بولىدۇ. ئەمدى بۇنىڭكى ئەۋسا يۇسى. مانا ئەۋسا يۇسى دېسەك، بۇ ئەپئەلە يۇپئىلۇ بابىنىڭكى نېمە بولغاننىڭكى مىسالى ئىكەن. بۇ مۇلتەۋى بولغاننىڭ مىسالى. ئەسلى ۋەسىيە يەۋسا. شۇنداقمۇ؟ ۋەسىيە يەسى، يەۋسا. ئەمدى ۋەسىيە يەۋسا بولغاندىن كېيىن ئۇچانىڭكى ئۆزىدە بۇ پانىڭكى بارابىرىدە لامنىڭ بارابىرى كەلسە ھەرپى ئىللەت نېمە بولىدۇ؟ مۇلتەۋى بولىدۇ، شۇنىڭكى مىسالى. ئەۋسا يۇسى ئىسان، ۋەسىيەت قىلدى. شۇنداقمۇ؟ ۋەسىيەت قىلدى. ئىسان نېمە قىلماق؟ ۋەسىيەت قىلماق. ۋەسىيەت قىلدى دېگەن گەپ، بىر ئادەم ئۆلۈپ كېتەي دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ئۆزىنىڭكى ۋارىس بولمىغان، يەنى ۋارىس قۇل، ئۇ ئادەمنىڭكى ماللىرىغا ۋارىس بولمايدىغان ئادەمگە يا بىر ئورۇنغا يا بىر جايغا ئۇ ئادەم مانا ئۆزىنىڭكى مېلىنىڭكى ئۈچتىن بىرى ئېشىپ كەتمىگەن ئاساستا ئۇ ئادەم ئاياغى مانى بېرىۋەتتىڭلار، مانچىلىك بېرىۋالىڭ دەپ قىلىدىغان، ئۆلۈپ كەتكەندىن كېيىن ئا ئادەمنىڭ مۈلكى ۋارىس بولمىغان باشقا بىر يەرگە ياكى جايغا يۆتكىلىپ كېتىش ئۈچۈن ئۇ ئادەم دېگەن بولسا، ئۇ نېمە قىلىدۇ؟ ئۇنى ۋەسىيەت دەيمىز. ۋەسىيەت دېگەنچە شۇ. ۋەسىيەت قىلدى. ئەۋسا يۇسى، ۋەسىيەت قىلدى ئۇ ئادەم، يۇسى ۋەسىيەت قىلدى ئۇ ئادەم. ئىسائەن. نېمە قىلماق؟ يەنى ئىھدائەن، ئايادىكى ئىرۋائەن، ئىھيائەن دېگەندەك، مانا ۋەسىيەت قىلماق دېگەن گەپ. بۇنىڭكى ئىسىم پائىل مۇسىن. شۇنداق ئەمدى ۋەسىيەت قىلغۇچى دېگەن گەپ، مۇسەن. نېمە قىلغۇچى؟ ۋەسىيەت قىلغۇچى دېگەن گەپ بولىدۇ. بۇنىڭكى جەھەت لەم يۇسى، لا يۇسى، ئەۋسى. شۇنداق ئەپئىلەن. لىتۇسى، لا تۇسى. مۇسەن. مۇشتاق كېلىدۇ. ۋە كەزا، ۋە شۇنىڭغا ئوخشاشتۇر، ئەيدا يۇدى. مانا بۇ ئەيدا يۇدى، بۇ بابنىڭ ئەپئەلە يۇپئىلۇ بابىنىڭكى نېمە بولغاننىڭكى مىسالى دەيمىز بۇ. يەنى مۇلتەۋىنىڭكى يايى بولغاننىڭ مىسالى. تامام، يۇقىرىقى مۇلتەۋىنىڭ ۋاۋى بولغاننىڭ مىسالى. ماچۇ يايى بولغاننىڭ مىسالى. مانا ئەيدا يۇدى دەيمىز. ئەيدا يۇدى ئىدائەن دەيمىز. ئەيدا يۇدى دېگەن نېمە قىلدى؟ ئىنئام قىلدى. يەنى ئېھسان قىلدى. بىر نەرسە بەردى ئۇ ئادەمگە، ياخشىلىق، بىر نەرسە پۇل ياكى يېمەك ئىچمەك مۇنداق بەرگەننىڭ ئۆزى نېمەت بەردى، يو بىر پۇل بەردى، نېمە قىلدى دېگەن گەپ ئەمدى. ئەيدا يۇدى ئىدائەن، يەنى نېمە قىلماق؟ ئۇ ئادەمگە ئېھسان قىلماق، يەنى ئىنئام قىلماق دېگەن گەپ. پەھۋە مۇدىن. ئىسىم پائىل ۋە زاكا مۇدەن. لەم يۇدى، لا تۇدى، ئەيدى، يەنى. شۇنداقمۇ ئەمدى ئەيدى دەيمىز. لىتۇدى. يەنى لىتۇدى دەيمىز. يەنى تۇداخۇن، لىتۇدى بىزدە. ئۇنىڭكى لا تۇدى. ئىسىمدىكى ئىسىم زامان ئىسىم مۇدەن. شۇنداقمۇ ئەمدى مۇدەن كېلىدۇ. شۇنىڭ بىلەن، يەنى دېمەك، بۇ ئەپئەلە يۇپئىلۇ بابىنىڭكى ھېلىقى يەتتە تۈرلۈك بولغان پېئىللارنىڭكى ھەممىسى نېمە قىلىدىكەن؟ كېلىدىكەن. يەنى سەھىدىن تارتىپ ئاشۇ نېمە كەلگۈچىلىك، مۇتەۋۋىگە كەلگۈچە بولغان پېئىللارنىڭ ھەممىسىچۇ كېلىدىكەن دېگەنلىكنى نېمە قىلدى بۇ؟ بىلدۈردى دەيدۇ ئەمدى. ئەمدى ۋەئلەم. مەن يەنە بىر ئىككى ئېغىز گەپ بار، شۇنى ئوقۇۋالساق بولىدۇ، ناھايىتى ئاسان. ۋەئلەم ئەننە ئەسلە يۇپئىلۇ يۇئەپئىلۇ. يۇئەپئىلۇ. لىئەننە ھەمزەتە ئەپئەلە قەتئىيەتۇن بىدەلىلى قەۋلىھىم ئەررەجۇلۇ ئەكرەمەنى. فەكانە مىن ھەققىھا ئەللا تەسقۇتە بەئدە ھەرپىل مۇزارىئەتى. إلا أنهم كرهوا أن يقولوا في الحكاية أؤبئل، فأسقطوها معها، ثم مع أخواتها تبعا لها، دەيدۇ ئەمدى. بىلگىن، شۇنىكى جەزمەن، يۇپئىلۇنىڭ ئەسلىسى يۇئەپئىلۇدۇر. بۇنى بىلىپ قوي دەيدۇ. نېمە ئۈچۈن؟ چۈنكى ئەپئەلەنىڭكى ھەممىسى قەتئىيدۇر. يەنى ھەممىسى قەتئىي. يەنى ئاۋايەتتە دېگەندەك. يەنى ھەممىسى قەتئىي دېگەن گەپ، ئۇنىڭكى بېشىغا بىر نەرسىنى ئۇلاپ ئوقۇساق، ئۇنى، ئۇ بېشىغا بىر ھەرپ كەلگەن ۋاقتىمىزدا ئۇلاپ ئوقۇغان ۋاقتىدا ئۇنى مۇنداق يوق قىلىپ ئوقۇغىلى بولمايدۇ. ئۇنى نېمە دەيمىز ئۇنى؟ ئۇنى ئاغزىمىز چىقىرىپ، يەنى ئۇنى، يەنى ئۈزۈك تاۋۇش قىلىپ نېمە قىلىمىز ئۇنى؟ ئوقۇيمىز. مەسىلەن، فەپئەلۇ، مەسىلەن، ئەررەجۇلۇ ۋەررەجۇلۇ دېسەك، ئەنە پەپئەلۇدىكى ئاشۇ ئىپئەلۇ، ئىپئەلە، ئىپئەلۇدىكى ھەر نېمە ھەمزە ۋەسلى. ھەمزە ۋەسلىگە ئۇلايدىغان، يەنى يۇقىرىدا بىر نەرسە كەلسە، ئەگەر ئۇلاش ئوقۇپ قالسا، ئۇنى ئۇلاۋاتىمىز. نېمىدە، ئاغزىمىزدا، ئەمما خەت چۈشۈرۈۋاتمايمىز. ئوقۇشنى چۈشۈرۈۋاتىپ، ئانى ئۇرۇپ، ئۇلاپلا، ۋەپئەلۇ ئەنە. ئەسلى ۋە ئىپئەلۇ دېگەن گەپ ئەسلى ئىپئەلۇ بولغاندىن كېيىن، بۇ ۋەسلى بولىدۇ. قەتئىي دېگەن گەپ، ئۇنى چۈشۈرگىلى بولمايدۇ. ئۇنى قەتئىي، يەنى ئۇ ھەرپنىڭكى ئۆزىنى ئوچۇق ئاشكارا تەلەپپۇزى دېمىسىڭىز بولمايدۇ. تەلەپپۇزى خەتتە قانداق بولغان بولسا، ئەمما ئاغزىڭىزدا دەپ، ئۇ چاغدا نېمە قىلىسىز، ئۇنى چىقىرىسىز. بۇ نېمە بولىدۇ؟ ھەمزە قەتئىي دېگەن گەپ. نېمىشقا دېسە، ئۇلارنىڭكى ئەررەجۇلۇ ئەكرەمەنى دېگەن سۆزنى دەلىلى. ئەرەبلەر نېمە دەيدىكەن؟ ئەررەجۇلۇ ئەكرەمەنى دەيدىكەن. ئەررەجۇلۇ كرەمەنى دېمەيدىكەن. ئەگەر ئەرەبلەر مۇشۇ گەپتە ئەررەجۇلۇ كرەمەنى دېگەن بولسا، بار ھەمزە نېمە بولاتتى؟ ۋەسلى بولاتتى. مانا خەتتە بار، ئەمما ئوقۇشتا يوق. ئوقۇشتا لامنىڭ ئۆزى كاپ ئۇرۇپ ئۇلىۋاتتۇق. بۇ ئۇلىغىلىچۇ بولمىدى. يەنى نېمە دەپ ئوقۇيدىكەن؟ ئەررەجۇلۇ ئەكرەمەنى دەپ ئوقۇيدىكەن. ئانداق بولغاندىكىن مۇشۇ سۆزنىڭ دەلىلى بىلەن بۇ ئەپئەلەنىڭ ھەممىسى ۋەسلى قەتئىي ئىكەن دەيدۇ. ئانداق بولغاندىكىن شۇ ھەمزىنىڭ ھەققىدىن باردۇر، شۇكى چۈشۈپ كەتمىگەي ئۇ ھەمزە مۇزارىئەتنىڭ ھەرپىدىن كېيىن. يەنى ئاۋۇ ئەپئەلە ۋەزنى، ئەپئەلە ۋەزنى يا، ئەپئەلەنىڭكى مۇزارىئغا نېمە قىلساق، ئايلاندۇرساق، ھەرپ مۇزارىئ تۆت دانە. تۆت دانە ھەرپنىڭ بېشىنى مازىنىڭ بېشىغا ئەكىپ قويساق، مۇزارىئغا ئايلىنىدۇ. ئۇ قاۋۇ، يا، تا، نۇن، ھەمزە. مانا مۇشۇ تۆت ھەرپنى ئاشۇ مازىنىڭ بېشىغا ئەكىپ قويساق، مۇزارىئغا ئايلىنىدۇ. ئەمدى ئەپئەلەنىڭكى مازى بولغاندىن كېيىن ئۇنىڭ بېشىغا ئاشۇ تۆتنى، مەسىلەن، تۆت دانە ئەكىپ قويساق، ئۇ چاغنىڭ ئۆزى قانداق بولىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئەپئەلە. مانا ئەپئەلە دېسەك، ئەپئەلە بولدىما؟ بۇ ئەپئەلە مازى بولغاندىن كېيىن مانىڭ بېشىغا تۆت دانە ھەرپ بار، ھەرپ مۇزارىئ. ھەرپ مۇزارىئ قاۋۇ؟ بىرسى يا، يەنە بىرسى نېمە؟ تا. يەنە بىرسى نۇن، يەنە بىرسى ھەمزە. مانا يا دېيىشىمىز مازىنىڭكى بېشىغا مانا تۆت ھەرپنىڭ بېشىنى ئەكىپ قويساق مۇزارىئغا ئايلىنىپ كېتىدۇ. مەسىلەن، زەرەبەنىڭ بېشىغا يەنى ئەكەلسەك يەزرىبەنە. يەزرىبۇ، يەزرىبان، يەزرىبۇنە، بۇ يەزرىبنە دېگەندەك بۇنداق بولىدۇ. ياكى تانى ئەكەلسەك، يەنى تەزرىبۇ، تەزرىبان، يەزرىبنە. تەزرىبۇ، تەزرىبانى، تەزرىبۇنە، تەزرىبىنە، تەزرىبان، تەزرىبنە. يەنى مازىنىڭ بېشىغا تانى ئەكەلدۇق. بۇ مازىنى مۇزارىئغا ئايلاندۇرۇۋاتىدۇ. ما نۇن. نەزرىبۇ ئەنە، نۇكرىمۇ. بۇنداق بولدى. ئاندىن كېيىن ھەمزىنىڭ بېشىغا ئەنە، ما ھەمزىنى ئەكىرىمىز. مەسىلەن، مۇتەكەللىمغا. نېمىدە؟ ئەزرىبۇ. مانا زەرەبەنىڭ بېشىغا ئەنە ھەمزىنى شۇنداق ئەكەلگەندىن كېيىن مانا ئەزرىبۇ مۇزارىئغا ئايلاندۇرۇۋاتىدۇ. تۆت ھەرپ. ئەمدى ئانداق بولغاندىن كېيىن ئەسلى بۇ ما ئەپئەلەنىڭ بېشىغا ما تۆت دانە يەنى بىرسىنى ئەكەلسەك، ئۇ چاغدا يەنە يە بولىدۇ، يە، شۇنداقمۇ؟ ما يۇ پەش ئوقۇيتتۇق. بۇ ئەسلى ما ئەپئەلەنىڭ بېشىغا ما تۆت دانە بىرنى ئەكەلگەندىكى بېشىغا ما كەلدى ياكى يا، يا، تا، يا، ئە. ئۇنداق بولغاندىكىن يۇ ئەكى، يۇ ئەپئىلۇ بولۇشى كېرەك. دېمەك، يۇكرىمۇ بولغاندىكىن ما زىر ئوقۇيمىز مانى، يەنى يۇ ئەپئىلۇ بولۇشى كېرەك. ئەسلى بۇ. چۈنكى بۇ مۇزارى تۆت ھەرپ مانا مانىڭ بېشىغا. ئەمدى مۇزارىنىڭ ئۆزى قانچە ھەرپ بولىدۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ مانا يۇپئىلۇ دېسەك. مانا يۇپئىلۇ دېسەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە مۇزارى تۆت ھەرپ بولۇپ قالدى-دە. مانا تۆت ھەرپ. ۋاھالەنكى مازىنىڭكى بېشىغا تۆت ھەرپنىڭ بىرىنى قويغان بەش ھەرپ بولاتتى. لېكىن مانا يۇپئىلۇ دېگەن ۋاقىتتا بەش ھەرپ چىقامدا؟ چىقمايدۇ. ئەسلى چىقمىغاندىن كېيىن بۇنىڭ ئەسلى نېمە دەيمىز؟ يەنە يۇپئىلۇ دەيمىز. ئەمدى يۇپئىلۇ دېگەندىن كېيىن، ئۇ چاغنىڭكى ئۆزىدە يۇپئىلۇ دېگەندىن كېيىن، مانا، ئۇ ئەسلىدە مۇزارىنىڭ ھەرپىدىن كېيىن ئاش ھەمزە چۈشۈپ كەتمەسلىكى كېرەك. شۇنداقمۇ ئەمدى يۇپئىلۇدا يۇئەپئىلۇ دېيىش كېرەك. چۈنكى ئەپئەلەنىڭكى مازىنىڭ بېشىغا تۆت ھەرپنى ئەكەلگەندىن كېيىن ئۇنىڭ ھەققى يۇئەپئىلۇ دېيىش كېرەك. ئەسلى قائىدە بۇ. چۈنكى مازىنىڭ بېشىغا ھەرپ مۇزارىنى ئەكەلگەن مۇزارىغا ئايلاندۇرۇش ئۈچۈن. لېكىن ئۇلار ئەرەبلەر سەت كۆردى شۇكى دېگەن ھېكايەتتە. مۇتەكەللىم مەئەن نەپسدە ئۇئەپئىلۇ دېيىشنى سەت كۆردى. مەسىلەن، ماقۇل. ئاۋۇ، مانا يۇپئىلۇنىڭكى ئۆزىدە، مەسىلەن، ئەپئەلە ھېلىقى مۇزارى غايىب ئەكەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە يۇئەپئىلۇ دېسەكمۇ بولىدۇ. مەسىلەن، تۇئەپئىلۇ دېسەكمۇ بولىدۇ. مەسىلەن، نۇئەپئىلۇ دېسەكمۇ بولىدۇ. شۇنداقمۇ نۇئەپئىلۇ دېسەم بولىدۇ. لېكىن مەن قىلىمەن دېگەن، مەن دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، ئۇ چاغ مەن دېگەن نېمە ئۇ ھەرپ مۇزارىئەتنىڭكى نېمىسى ھەمزە. ئۇنداق بولغاندىن كېيىن ئۇ بىر ھەمزە، ما ئىككى ھەمزە. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىككى ھەمزە توغرىچۇ كېلىپ قالىدۇ. مەسىلەن، ئۇپئىلۇ دېسەك، مانا بۇ ھېلىقى ئۇپ. ئەسلىدە بۇ مانا بېشىغا بىر ھەمزىنى ئەكەلدى تۇتقاچسى. ئۇ ئەپ، ئەسلى ئەپ. بۇ ئۇ ئەپ ئىلۇ بولغاندىن كېيىن ما يەردە ئىككى دانە ھەمزە كېلىپ قالدى ئەمدى. شۇنداقمۇ ئەمدى بۇنىڭ بېشىغا ما ھەمزىنىڭ بىرىنى ئەكەلسە مۇزارىغا ئايلىنىتتى. مۇزارىغا ئايلانغاندىن كېيىن ئۇ چاغدا مۇزارى ئەپ ئەلەۋاتى مانا ئۇ ئەپ ئىلۇ بولۇشى كېرەك. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ ئىككى دانە بۇ يەردە ھەمزە كېلىپ قالدى ئەمدى. بىر كەلىمىدە ئاقا ماقا ئىككى دانە نېمە كېلىپ قالدى؟ ھەمزىچۇ كېلىپ قالدى. ھەمزە كېلىپ قالغاندىن كېيىن شۇنىڭ بىلەن بۇ ھەمزىنىڭ ئۆزىنى، ئا يەردىكى ئەپئەلەدىكى ئا مۇتەكەللىم ئەمەس، ئا ئەپئەلەدىكى مازىدىكى ۋاقىتتىكى ئە دېگەن ھەمزە نېمە قىلاتتى؟ مۇتەكەللىم كەلگەن ۋاقىت ئۆزىدە قالغانلىرىدا، مانا ئۇ ئەپئىلۇ دېگەن ۋاقىت قالغانلىرىدا مانا ھەم چۈشۈرۈۋاتىدۇ. ئۇنداق ئۇ ئەپئىلۇ بولغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ھېلىقى ئەپئەلەنىڭكى ئە دېگەن ھەمزىسى نېمە قىلاتتى؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە چۈشۈرۈۋاتتى. چۈشۈرۈپ شۇنىڭ بىلەن نېمە بولدى؟ ئۇپئىلۇ بولدى. چۈشۈردى ئۇلار شۇ ھەمزىنى. ئۇ ھەمزىنىڭكى نېمىلىرى بىلەن بىللە، ئۇ ھېلىقى ئۇپئىلۇ بىلەن بىللە. ئۇپئىلۇنىڭ بۇرادەرلىرى قاۋۇ؟ ئۇپئىلۇنىڭكى بۇرادەرلىرى مانا يۇپئىلۇ، ئەسلى يۇئەپئىلۇ ئەمەسمۇ؟ تۇپئىلۇ، ئەسلى نېمە ئىدى؟ تۇئەپئىلۇ ئىدى. مانا نۇپئىلۇ، ئۇنىڭ ئەسلى نېمە ئىدى؟ نۇئەپئىلۇ. يەنى ئۇپئىلۇنىڭ بۇرادىرى يەنە تۆت دانە ئىدى. بۇنىڭدا ھەممىدىن قالغان ھەممىسى دېمەك، يەنى 13 دانە، ئاشۇ سىيغىنىڭ ھەممىسى ئانىغا ئەگەشتۈرۈپ، بىراقلا ئانى نېمە قىلىۋەتتى، ئۇنى چۈشۈرۈۋەتتى. نېمىشقا؟ ئەگەشكەنلىك جەھىتىدىن ئاشۇ ئۇپئىلۇغا. قالغان ئاشۇ يۇپئىلۇ، يۇپئەلانى، تۇپئىلۇ، تۇپئەلانى دېگەنلىرىدەك، ئاشۇ ھېلىقى قانچە؟ مانا 13 دانە سىيغە ئاشۇ ئۇپئىلۇغا ئەگەشسۇن. ئا دېگەن باش بولسا، چۈنكى مەن دېگەن گەپ ھەممە چاغنىڭ بېشى بولىدۇ. ھەر قانداق ئىشنىڭ بېشى مەن بولىدۇ يا. بولغاندىن كېيىن قالغانلىرى سەن، ئۇ دېگەن گەپ، ئىككى ئايال دېگەن ئۇ ئەگەشىۋالسۇن دەپ، شۇ قالغان ئاشۇ يۇپئىلۇنىڭكى ئەسلى يۇئەپئىلۇتى قالغان ھەممىسى ئۇپئىلۇغا ئەگىشىپ، ھەممىسى تاشلىۋاتقان ئىكەنمىز بۇ يەرگە كېلىپ قالغاندىن كېيىن دەپ، شۇ ئەگىشىپ ھەممىسى ئوخشاش بولسۇن دەپ، شۇڭا ئۇ ھېلىقى ئەپئەلەنىڭ ھەممىسىنى نېمە قىلىۋەتتى ئۇ يەردە چۈشۈرۈۋېتىپ، ئۇنىڭدىكى نېمە دېدۇق مۇزارىسىنىڭ ئۆزىنى، مانا يۇكرىمۇ، يۇكرىمانى، تۇكرىمۇ، تۇكرىمانى دەپ مۇشتاقچۇ دېدۇق. ئۇكرىمۇ، نۇكرىمۇ، نۇكرىمۇ دەپ مۇشتاقچۇ دېدۇق. مانا بۇ گەپنى سەن نېمە قىلىۋالغىن؟ بىلىۋالغىن. بۇ ھەممە يەردە نېمە قىلىدۇ؟ ئەسكىچۇ قاتىدۇ دەيدۇ. مانا ناھايىتى توغرا نېمە ئۇ گەپ ئەمدى. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.